اهلا وسهلا، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم غادي نوجدوا واحد البسطيله اللي كتجي روعه وكتجي سهله وبمقادير يعني ساهلين بزاف بزاف. واحد البسطيله اللي كنديروها ب... بلا بات ديال المسمن، يعني بالورقه نتاع المسمن اللي كنعجنوها كيف المسمن. نوري لكم الطريقه. وغادي نديرها اليوم بالحوت، ولكن اي نوع نتاع الحوت يكون عندكم غادي نسهل يعني القضيه. غتكون بالحوت، يعني اشكال الحوت اللي عندكم، ومع شويه الخضر، وكتجي المذاق ديالها رائع وما تشبعوش منها. انا اليوم عندي شي انواع تاع الحوت اللي كانوا عندي هنا، وغادي ندير بهم، وغادي نوري لكم بالتفاصيل يعني المقادير كامله. Donc voilà. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons préparer une pastilla donc au poisson. J'ai quelques sortes de poissons et puis je vous montre ça en détail. Donc c'est une pastilla qui est facile à faire c'est avec une pâte que je vais faire moi-même. C'est pas avec les feuilles de briques, mais avec la pâte de msemen. Donc je vous montre tout ça en détail. Alors pour la pâte c'est facile. Donc العجينه اللي غتكون لهاد البسطيله هي عندنا نص كيلو ديال لا فارين، 500 غرام de farine, un peu de sel, et puis غنزيد واحد 2 معالق ديال الزيت. Donc pour la pâte il vous faut 500 grammes de beurre, 500 grammes de farine pardon, un peu de sel et à peu près 2 bonnes cuillères d'huile. Et puis la travailler facilement avec normal, avec de l'eau tiède, et c'est tout. Donc la pâte ديالنا نتاع هاد البسطيله عندي نص كيلو ديال الفرينه، واحد 2 معالق ديال الزيت، وشويه تاع الملحه. غادي نعجنها عاديه كما الخبز، كما نديرو المسمن بالماء دافي، يعني الماء دافي. تخلطوا لا بات ديالكم وديروها فواحد الصاكون بلاستيك وتخليوها تغبوزه. دونك غادي نوري لكم كيفاش، يعني عادي سهله. غندوزو الاول لاباط، نوري لكم كيفاش نديرو لاباط نتاع اليوم، يعني بطريقه سهله. كما راكم تشوفوا درت الملح، درت الزيت، ودرت شويه الملحه. Donc je vais vous montrer comment travailler la pâte facilement. Donc je vous montre la première étape à faire, c'est de travailler votre pâte pour qu'elle puisse se reposer. Donc vous mettez de l'eau normale, un peu de l'eau tiède, et vous la travaillez avec vos doigts tranquillement comme ça. Si vous voulez la mettre dans votre pétrin, vous pouvez, mais bon, vous pouvez la travailler aussi à la main, parce qu'on va la conserver dans un sac en plastique. Voilà. تعجنوا عادي، يعني تجمعوا لاباط ديالكم عادي وتوليو ديروها فواحد الصاك اون بلاستيك وتخليوها يعني ترتاح. هي خصها ترتاح واحد المده باش تسهل عليكم يعني في كي تورقوها. Voilà, travaillez la pâte normalement. Je ramasse ma pâte tranquillement comme ceci. دونك تخدموا لاباط ديالكم باليدين، تجمعوها عادي، تدلكوها واحد شويه، اي بوي تجمعوها وديروها فواحد الساكون بلاستيك. دونك انا غادي ديك الشيء ما غادي ندير، يعني نخدمها نجمعها ترونكيل باش ما نطولش عليكم لا فيديو. دونك غادي نجمعها عادي ونديرها في ساكون بلاستيك اللي كيكون ساك بروبر تاع الكونجيلاسيون. Voilà, je ramasse ma pâte, je la mets dans un sac en plastique et je passe à ma farce. Et donc je vous montre tout ça en détail. Donc voilà, la pâte ديالي خدمتها غير بيديا. كنحصل على واحد لاباط اللي كتكونها بحال الخبز بحال المسمن، وغادي ندوز ندير شويه زيت فوقها. Donc j'ai travaillé ma pâte juste avec la main. Je vais mettre un peu d'huile autour. Comme ça, تجمعوها شويه بالزيت هكا pour qu'elle ne colle pas. Voilà, تهزوها عادي وديروها فواحد الساكون بلاستيك. يعني خدمت لاباط ديالي غير عادي. Et là, je récupère ma pâte pour la mettre dans un sac en plastique. Voilà. غنديرها فواحد الساك en plastique
اي لا ليس ريبوزي. دونك غادي نديرها في هاد الساكون بلاستيك كما كنتو تشوفوا معايا هكا، وغادي نخليها ترتاح. يعني هاد الساكون بلاستيك هو اللي غادي يدير الخدمه. فوالا غنخليها ترتاح على خاطرها حتى نطيب لا فارس ديالي وعاد نخرجها. Voilà, donc j'ai travaillé ma pâte à la main et donc après j'ai mis un peu d'huile et puis là je la laisse reposer dans un sac en plastique. Donc la deuxième étape c'est la farce. Donc je vous montre tout ça en détail. Donc là pour la farce il me faut là j'ai quelques poissons. J'ai le rouget et le merlan. هنا كنت قليت الحوت ويعني وقطعته هكا مرصويات صغار. عندي الميغلا وعندي الغوجي. انا يعني كانوا هادو عندي، اللي عندكم ديروه. وعندي هاد الحوت اللي هكا اللي كيكون فيلي هكا، هو غير بيض ما فيهش الشوك ما فيه والو، كيتباع هكا لو فيلي بلون. دونك انا غادي ندير يعني اليوم هاد جوج انواع ديال الحوت، يعني 4. عندي هنا لو ميغلا ولو روجي، وهنا عندي حتى شويه السردين هنايا مخلط معاهم، حتى شويه السردين، يعني 3 ديال الانواع هنا. وهاد النوع نتاع الحوت اللي كيكون هكا لو فيلي بلون، يعني الحوت اي نوع نتاع الحوت يكون عندكم في الدار. وهنا عندي هاد الشعريه اللي كتكون الشعريه الصينيه اللي كتكون تاع لي كروفيت. دونك هاد الشعريه اللي كتكون تاع لي كروفيت عندي جوج فيها المذاق تاع لي كروفيت، يعني عندي بها جوج باكي، جوج قوابس. Donc comme je disais pour le poisson, donc j'ai le filet blanc, j'ai un peu de poisson blanc, le merlan, et j'ai le rouget et un peu de sardine. Et là j'ai les nouilles saveur crevette. Donc j'ai deux boîtes. Donc là c'est ce qui concerne le poisson. Et là j'ai râpé 2 carottes. هنا حكيت جوج نتاع الجزر محكوكين. Donc là 2 carottes râpées. Là j'ai un oignon avec هنا قطعت واحد البصله مع الثوم. Donc un oignon avec 3 gousses d'ail. Voilà, j'ai coupé en morceaux comme ceci. Là j'ai le poivre en vert. Donc le poivre en vert pareil en petits morceaux, avec un morceau de citron confit. Ça c'est si vous avez pas, bah mettez juste un jus de citron et ça ira. Donc là عندي الفلفل الاخضر اللي قطعته وحده، قطعتها هكا، وشويه الليم المرقد. وهنا عندي القزبر والمعدنوس مخلط، يعني عندي شويه بزاف لحقاش البصله نتاع الحوت كتبغي القزبر والمعدنوس. يعني هاد البصله نتاع الحوت اللي كتجي ساهله ويعني بواحد الشكل اخر، ماشي بحال البصله اللي كنعرفوا نتاع الحوت اللي خصها الحوت بزاف وداكشي. هذا بشويه نتاع الحوت تخرج لكم واحد النسمه تاع البصله ديال الحوت رائعه. وهنا يعني لي زيبيس، عندي الملحه لو سيل، عندي لو كوركوما، عندي القرقم البلدي، لو جانجومبر، عندي سكينجبير، وعندي الكمون et le cumin. Et puis عندي الزيت. Voilà, عادي. Donc voilà, j'ai pas grand chose. Donc et puis bah à la fin on a une pastilla au goût de poisson super bonne, aux légumes, enfin aux légumes, un peu de légumes. C'est-à-dire il y a les carottes, il y a le poivre en vert. Et puis ça va être une pastilla super bonne. Donc c'est une pastilla que j'ai déjà testée, j'ai déjà faite, et mes enfants ont trop bien aimé, nous aussi. Donc voilà, je me suis dit bah je vais vous montrer la façon donc pour la faire facilement avec sans feuilles de briques, avec une pâte maison. Donc c'est une pastilla à peu près enfin une pastilla 100% maison. Voilà. اليوم هاد البصله كما قلت لكم يعني ديجا وجدتها، انا ديجا درتها ولادي عجبتهم بزاف وحتى حنا عجبتنا، وقلت غادي نجرب نديرها معكم باش تجربوها لولادكم، يعني بلا بات نتاع الدار، بلا بات نتاع المسمن. كيجي يعني تجي عجيبه ونتمنى تعجبكم. غادي نبديو على بركه الله، غادي نبدي نقلب
فيهم نوري لكم. غادي نبديو على بركه الله. عندي هذا اللي نطيب فيه تاع الضو، ندير لكم هكا باش يبان. شوفوا هكا باش تشوفوا مزيان. دونك غادي نبديو على بركه الله. غادي نبدي نقربو هكا. فوالا غندير الزيت هي الاولى. دونك جو فيرس ان بو دويل. Je mets mes oignons avec l'ail. Donc غادي نبدي بالبصله والثوم اللي غادي نخليهم يتشحروا. غنجهد فيه شويه هكا. غادي نخليهم يتشحروا هكا. دونك درت الثوم والبصله نخليهم يتشحروا شويه. يعني هذا باش مزيان كيطيب دغيا، والماكله ديالو كتجي يعني كتجي بنينه. في هاد ديروا فيه الروز، ديروا فيه اي بغي اي ماكله بغيتو طيبوها فيه كيطيب مزيان وساهل. غادي نقلي البصله. درت الثوم. دونك جي مي لاي افيك لي زونيون. j'ai rajouté mon poisson, le premier poisson. غندير هاد الحوت فوقهم باش يدخل معاها هذيك الثومه والبصله هكا. غادي ندير لي زيبيس. Donc ensuite je mets mes épices comme ceci. Je vais découper mon citron et je vais le rajouter à la farce. غنقطع هاد الليم حتى هو هكا صغير مرسولات صغار، نديرو حتى هو فوقهم فوق داك الحوت باش ينسمو. Voilà, je mets le citron. Ensuite غادي نزيد القزبر والمعدنوس فوق هذا الحوت. غنخلي يتقلى كل شيء. نقرب لكم نخليها تشوفوا هكا. درت الحوت، درت البصله، درت القزبر المعدنوس، وغادي نخليه يتقلى هكا. نخلي هاد المقادير كامله يتقلاو ensemble. Donc je vais laisser cuire l'ensemble, donc le persil, les oignons et l'ail avec le poisson, et je reviendrai bismillah pour la suite. كي بدي يتقلى هكا غنضيف له الجزر. Donc une fois que ça commence à cuire, donc je commence je rajoute mes carottes râpées et mon poivron vert. Voilà, درت الجزر ومع الفلفل الاخضر، وغادي ندير شويه زيت الزيتون. Donc ensuite un peu d'huile d'olive. خلط كامل، وغادي ندير داك الحوت اللي كان عندي، يعني ندير داك الشوك ديالو داكشي، وغادي نخلط ونخليه يطيب. فوالا نخلط لونسومبل وغادي نخليه يطيب على خاطرو ونقصلو شويه، يعني نقصلو نخليه يطيب هكا. فوالا وغادي نخليه يطيب حتى يطيب ونوري لكم يعني لا سويت. دابا غادي نمشي نصاوب الشعريه ديالي، يعني هاد الشعريه نتاع لي كروفيت هي هادي. غادي نديرها في واحد الكاسرونه، يعني نفتحها
ندير عليها الماء الطايب ونخليها تحل يعني تطلق. خاصها ضروري يكون فيها الماء الطايب باش كي تحل مزيان. غنديرها على هذا الخليط. Voilà, donc je vais entre temps je vais pouvoir préparer mes nouilles pour les rajouter à mon mélange une fois cuit. Voilà. الان غادي ندير لي نوي ديالي. لي نوي هما هادو كيكونوا هكا. درت دو باكي يعني جوج قوابس فيهم شويه واحد شويه يعني المذاق تاع لي كروفيت فيهم المسمه تاع الكروفيت. وغندير عليهم الماء طايب ديريكتومون. Donc je verse de l'eau bouillante par-dessus et je les laisse. Voilà, نخليهم حتى حتى يتحلوا مزيان وتحل فيهم ديك لاصوص ديالهم لا تعطينا ديك النكهه تاع لي كروفيت. وعاد غادي نديرهم على هذا الخليط. الخليط ديالي راه يطيب يعني ما درت له لا ما لا والو، غير هاد القوس نقصوا له وخليوه يتقلى مزيان. يبدا يطيب. غادي نخلي لي نوي ديالي هادو يتحلوا ونديرهم فوقو. Donc je laisse mes nouilles donc j'ai mis de l'eau bouillante, je les laisse comme ceci. Ensuite je vais les une fois que ensuite je vais les rajouter à mon mélange. Voilà, à mon mélange. Et dans le mélange ne rajoutez ni l'eau ni rien du tout, donc il faut juste baisser le volume, enfin le feu. Et puis voilà, et puis ça cuit doucement mais vraiment. Voilà. Et je reviendrai bismillah pour la suite. إذا كما راكم تشوفوا معايا لاباط ديالي صافي خمرت. خليتها يعني ارتاحت اللي كانت في الصاك اون بلاستيك. غادي نجبدها وغادي نقسمها يعني نقرصها على شكل. غنجبدها هي الاولى. Donc je sors ma pâte, donc je l'ai laissé reposer 1 heure. Donc là je la sors هكا راكم تشوفوا معايا. ها هي يعني لاباط نتاع المسمن ديالي اللي غادي نخدمها شويه ونقسمها مرصويات. دونك voilà, vous la faites le travail un petit peu comme ceci et puis غادي نقسمها مرصويات صغار. هكا درت شويه الزيت باش ما تلصقش باش نبدي نمرسها. دونك اولا غادي ندير واحد يعني وحده كتكون كبيره يعني واحد الكويره تكون كبيره. دونك je la départage. Donc en premier je vais faire une boule assez grande et pour les autres je vais en faire à peu près 3 petites 4, je dirais ça en détail. Donc 2, donc voilà 4. voilà درت وحده كبيره و4 كيكونوا صغارات. اللي غادي نكورهم ونخليهم وغادي نوري لكم الطريقه. دونك هذيك لاباط تاع المسمن قسمتها على يعني وحده كبيره و4 صغارات. Donc pour la pâte j'ai partagé en 5 morceaux dont une plus grande que les 4 autres. Voilà كما راكم تشوفوا معايا عندي هذه كبيره نقرب لكم باش تشوفوا وثلاثه يعني 4 صغارات. غادي نبدي هي نحط هذوك الصغار هما هنا على جنب كنديرهم على جنب هاد الصغار وغادي نسرح الكبيره. دونك الكبيره هي هذه. Donc je vais commencer par la plus grande que je vais étaler
غنمشيها بحال المسمن، يعني كيما داك الرسول المسمن. نمشيها مزيان، خصكم ترقوها في الوسط، تمشيو بالوسط وتجبدوا مع الجناب، ونبقى نجبدها على حساب هكا مع الطريف تاع الطبسه ديالي. غادي نمشيها كامله ونبقى مع الطبسه ديالي ندورها هكا وغادي نولي معكم. دونك je vais bien étaler ma pâte, je vais la faire passer comme ceci, comme vous voyez autour de mon assiette. Donc là c'est une grande assiette et puis je vous montre la suite inch'Allah. كما راكم تشوفوا لاباط ديالي يعني مشيتها مزيان على الطرف كاع الطبسه ديالي هكا، خاصها ترقوها مزيان، يعني مزيان ما تبقاش غليظه باش تجي لكم البسطيله ديالكم زوينه. دونك خليوها تمشى مزيان، خليوها رقيقه وغتحطوها على الطرف وتجيبوا وحده صغيره. دونك غادي تجيبوا الصغيره حتى هي تقرصوها. ensuite on prend une petite et on fait la même chose. On va l'étaler, mais bon, elle va être plus petite. Ça va être juste pour le milieu. غنقرصوا وحده كما هكا تشوفوا، نديروا لها شويه الزيت، عادش تكون كبيره كما الاولى، يعني هذه غير باش نديروها في الوسط. غادي نهزها وغادي نديرها في وسط هذه اللي كانت عندي، نتمنى تكونوا تشوفوا، يعني هكا، ونمشيها شويه هنا في الوسط. هذه غادي تجي هنا فوقها. فوالا نمشيها شويه، خاصها هي ترقوها، غادي تجي غير في الوسط. هي نمشيوها باش ما تكونش معجنه في الوسط. هي لاباط شحال ما خليتوها، يعني شحال ما خليتوها ترتاح شحال ما مزيان هكا. ودابا غادي نجيب لا فارس ديالي اللي هي الحشوه ديالي، وغادي نديرها هنا في الوسط، يعني نقسم النص وغادي نديرو هنا في الوسط فوق عادي. يعني سرحتها مزيان وغادي نجيب لا فارس نديرها فوقها كما راكم تشوفوا. هي لا فارس خصها تكون بارده، نديرها هنا فوق واحد شويه، ماشي كامله، غير لا مواتي شويه، ماشي ديال عدا لا مواتي، غير واحد النص. Donc je prends un peu de ma farce que je vais verser par-dessus ma semna ou ma pâte. Bon, je sais pas comment on va appeler ça. Donc voilà, une fois que vous avez fait ceci, comme ça, on rajoute un peu de fromage. نزيد الفرماج فوقها. Et comme بحال راكم ديروا البيتزا، درتو لا فارس ونديرو فوقها الفرماج. غادي نحطها على جنب وغادي نجيب لا دوزيام مسمنه. Donc ensuite je prends la deuxième et je fais la même chose. L'étaler comme ceci. Ce qu'il faut, c'est bien l'étaler comme ça, vous avez une pâte comme ceci. Ensuite je fais la même chose, je la mets par-dessus l'autre. Donc par-dessus la farce et donc c'est ma deuxième. شوفوا نقرب لكم، يعني كي تقرصوا الزوجه حتى هي غادي تزيدوها فوقها وغادي تقرصوا الجناب bien étaler les côtés pour avoir une pâte, enfin une pastilla bien voilà comme ceci, bien étalé.
tous les côtés, il faut bien les faire, bien fermer. Ensuite je fais la même chose, je rajoute ma farce. ensuite غادي ندير هاد الخضر ديالي ولا الحوت فوقها حتى هي، يعني نبقاو نديرو ايطاج باغ ايطاج. فوالا نصاوبها مزيان حتى هي هكا، نسرحو نوزعها بارتو. دونك هكا غادي نسرحها مزيان حتى هي تمشى مع كاع هاد لاباط هكا. كي توزعوها مزيان ديروا فوقها الفرماج حتى هي باش تجي بنينه، يعني الفرماج كيعطي المذاق. غادي نخليها على جنب ونعاود لا تروازيام نتاعي، يعني ديك الثالثه الصغيره حتى هي نمشيها هكا، نمشيها على هذا الشكل كما الاولى وكما الزوجه. نمشيها مزيان بحال هكا تقرصوا المسمن وتهزوها وديروها فوقها هكا كما راكم تشوفوا معايا. وغادي نقرص. دونك لا سي با جو في باراي، je la fais comme pour la deuxième et la troisième, première et la deuxième et la troisième, donc la même chose. Je ferme les coins، نبلع الجانب هكا جناب الصغار، يعني هاد ومشيوها باش ما تجي لكمش قاصحه، يعني ما تجي لكمش فيها ربون، يعني انت خصها تكون مخدومه مزيان على الطرايف هكا. وغادي ندير اخر يعني طبقه هي اللي غادي نديرها، هي هذه لاباط اللي كتباقيات لي غادي نديرها الفوق. دونك là c'est ma dernière partie, donc c'est la dernière farce que je vais étaler pareil. Voilà, donc je l'étale pareil que pour la première et la deuxième. Et je ferai la même chose pour la pâte. Donc je vais étaler bien comme il faut et puis je vous... Et là c'est la dernière partie et je mettrai aussi pareil le fromage par dessus. هكا درت الفرماج وغادي نقص هذيك اللي بقات لي، يعني الاخيره لاباط ديالي التاليه اللي هي غادي يكونوا فيها ديال الرابعه، يعني فوالا فيها ثلاثه ديال الطبق، وهذه الرابعه اللي غادي نبلع بها البسطله ديالي. دونك باغاي سي لا ديرنيير une fois que vous avez mis votre farce, et donc celle-ci c'est pour fermer la dernière partie. C'est une pastilla très facile à faire, facile avec peu de choses, avec ce que vous avez à la maison, et puis elle est délicieuse. Voilà, donc je la prends et je fais pareil. Hop, نسد على هاد لاباط كامله، نقرب لكم باش يبان لكم هكا، والثاني يعني تجمعوا الجناب ديالكم هكا كما راكم تشوفوا، ما خصهاش ديك يعني لا فارس تخرج على برا، توطاو هنا في الطرايف باش ما تخرج هكا. ندير شويه الزيت، نشد مزيان الجناب ديالي هكا، نمشيوها مليح باش ما تدير لكمش. وغادي نبقى يعني هذيك اللي حليتها هي الاولى غادي نردها باش نصاوب البسطيله ديالنا، يعني هذيك اللي كنت سرحتها هي الاولى هي اللي غادي نردها، نجيبها في الوسط
هكا، يعني مشيوها مزيان، نسرحوها هي الاولى هكا. essayer de faire quelque chose de bien. Donc là je suis en train de ramener notre première pâte, donc la plus grande, avec ce geste là. Vous tirez et vous prenez la pâte comme ça, côté par côté, comme pour une pastilla. Donc voilà, là je prends pareil حتى هي نمشيوها باش ما تجيلكمش معجنه، يعني تجي رقيقه، وغتجيبوا كاع الجناب وتبقاو تجيبوهم في الوسط. هذه حتى هي نديرها هكا، نتمنى تكون تكون هذه واضحه، تبان لكم مزيان كما راكم تشوفوا. يعني درتها انا في الطبسه باش تجي لي ساهله، تقدروا ديروها في ديريكتومون في الطاوله تمشي للفران، واللي تشوفوه هكا يعني فايت تقدروا تحيدوه لاباط باش ما تجيلكمش قاصحه وتمشيوها هكا. مي هذه يعني معليش واخا كانت ماشي مشكله مزيان هنا، لحقاش غادي نقلبوها وغادي نحصلوا نديروا يعني الوجه اللي لتحت هو اللي غادي يكون باين. دونك كما راكم تشوفوا البصله ديالي واجده كتجي على هذا الشكل. يعني درك جمعتها مزيان مع الجناب، وغادي نجيب واحد الطاوله اللي غتمشي للفران، واحد الصينيه اللي غتمشي للفور كما راكم تشوفوا. دونك voilà, une fois que vous avez fait votre pastilla comme ceci, je vais pouvoir la poser dans mon plat qui va au four. Donc comme je disais, donc cette pâte, donc cette pastilla va dans un plat qui va au four. Je vais غادي نديرها في الطاوله غتمشي للفران. يعني غادي نشد هاد البابي سولفيريزي ديالي نحطو هكا، يعني فيه الزيت نحطو عليها، نجيب الطاوله اللي غتمشي للفران ونهزها نقلبها هكا فاصون لا، نصاوبها في الطويجينه ونولي معكم باذن الله. كما راكم تشوفوا معايا درتها في يعني في هذا الصني اللي غادي يمشي للفران. هذه هي البسطيله تاعي، درت فوقها الفرماج كما راكم تشوفوا، وبقى لي غير ندخلها الفران ونخليها طيب. يعني اللي عندكم الفران تاع الغاز خصكو كي تبديت يعني الطيب نقصوا لها باش تطيب مزيان في الداخل. واللي عندها الفران تاع الضوء ديرو في 180 درجه وتخليه يطيب، غادي تجي طايبه بالداخل وعلى برا وكتجي روعه. دونك كما قلت لكم تنقصوا لها وتخليوها طيبها على خاطرها في الاولى تكون مجهده، ومن بعد تنقصوا لها. فوالا كما كتشوفوا معايا انا درت لها الفرماج وغادي نخليها طيب. يعني تقدروا تخليوها ترتاح، ما فيها لا خميره لا والو. يعني لا الا كان عندكم تقدروا توجدوها يعني افون قبل ومن بعد طيبوها، لحقاش ما غادي تخمر والو، غادي شحال ما ارتاحت شحال ما مزيان. Voilà, donc les filles, comme vous voyez, donc j'ai mis ma pastilla dans un plat qui va au four. Donc moi j'ai mis du fromage râpé par dessus et puis je vais l'enfourner à 180 degrés. Et je disais pour celles qui bon, moi j'ai un four électrique, mais pour celle qui a le four au gaz, vous mettez au départ vous mettez à feu par exemple à 3 et ensuite il faut baisser le feu à 1 pour qu'elle puisse cuise bien à l'intérieur. Voilà, et je vous montre la suite Inch'Allah. البسطيله نتاعنا وجدات كتشوفوها كتجي على هذا الشكل، كتجي رائعه في المنظر وكتجي في المذاق رائع. انا درت لها الفرماج الفوق وزوقتها بهاد السيترون وهكا. الجناب ديالها كيجيو على هذا الشكل هكا كما راكم تشوفوا، كتجي طايبه يعني عندها واحد كتجي رطبه كيف البسطيله ومقرقشه. انا قطعت لكم واحد المرصو باش تشوفوا يعني طيبه لداخل
نقرب لكم باش تشوفوا. المرصو هو هذا كما راكم تشوفوا، تهزوا تشوفوا بلا الحشوه كاينه لداخل وكتجي مورقه، كتجي يعني رائعه بدون ورق نتاع البسطيله. يعني هذه بالعجينه نتاع المسمن كتجي على هذا الشكل تقدموها، وسهله واقتصاديه، وبالحوت اللي كيكون عندكم تخلطوا مع شويه الخضر. وهذيك لينو هي اللي تعطي ديك الشوربه الصينيه نتاع الكروفيت، هي تعطي المذاق اكثر واحسن، يعني تعطي ديك المذاق تاع الكروفيت نتاع الحوت، وكتجي على هذا المنظر. فوالا، نتمنى تعجبكم، وإلا عجبتكم ما تنساوش ديروا لايك وبارطاجيو مع العائله والاصدقاء باش كل وحده كتقدر تجربها وديرها في دارها للاطفال ديالها. وفوالا، ونشكركم على على التعاليق ديالكم الزوينه، والسلام عليكم. Voilà les filles, comme vous voyez, donc ma pastilla faite à base de 100 feuilles de briques, juste avec la pâte de msemen. Donc voilà, comme vous voyez, c'est une pastilla assez facile à faire. Et donc moi je l'ai décoré avec du fromage râpé par dessus, un peu de citron, et puis là j'ai coupé une part pour vous montrer la texture de la pâte. Donc voilà, comme vous voyez, c'est une pâte au fromage que vous pouvez préparer chez vous facilement. Et puis voilà, elle est très économique. Et puis je vous dis, si vous aimez, likez, laissez-moi un commentaire. Et puis merci pour vos commentaires d'ailleurs. Et puis je vous dis à la prochaine, bismillah.